الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا محمدا وحبيبنا وشفيعنا وسندنا محمدا عبده ورسوله سيد المرسلين وخاتم النبيين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات أما بعد ديوانا جو کہتے ہو تم مجھ کو سر محفل دیوانا جو کہتے ہو تم مجھ کو سر محفل اتنا تو بتا دیجئے میں کس کہوں دیوانا اتنا تو بتا دیجئے ایک بار چلے آؤ ٹوٹے ہوئے دل میں بھی ایک بار چلے آؤ ٹوٹے ہوئے دل میں بھی للہ بسا دیجئے اجڑا ہوا کاشانا للہ بسا دیجئے جوہر کو ذرا دیکھو کس شان سے نکلا ہے جوہر کو ذرا دیکھو کس شان سے نکلا ہے ایک ہاتھ میں بوتل ہے اور ایک ہاتھ میں پیمانہ ایک ہاتھ میں بوتل ہے اور ایک ہاتھ میں پیمانہ جوہر کو ذرا دیکھو درود شریف ہو آئے گرمی دا پدین خلق خوشحالی کی چھت ٹیلی ویژن کی میں تصویر رہا گئے خوب دیکھو اس طرف محترم صدر اور حضرات علماء کرام اور زما محترم و مشران و کشران سو رز اوشوے چدا انجمن تبلیغ قرآن و سنت جلسی دی اور زمون محترم ملمانہ پکی چکم شان سرا و کمرن سرا تقریرونا کئی اللہ پاک دیاغیتا
جزائے خیر ور کی حضرت آسو تا رشتیا ہوئے چی داغوی پا تقریرونو او داغوی پا خبرو دا خلق پوئی گی چی چا طالب گرائی کری دی او درسو نا کئی دا مولانا ندیم صاحب تقریر کے ما ستاسو دی مخونو تا قطر پا ایمان کا پا یو ٹکی پی پوشیوی ہے زکا نشتا پوئی پوئی کی تیوے زکا چاغا خبر دا آسمان کولے او تاسو ناس پزمک ای دعا کوئی ز پختو کے در سر او سو خبر کوما کوشش دا کوم چے اللہ پاک پہ تاسو پوئی کی عزیزان سو رضی اوشوے چھ زمین دا پیخور انتظامیہ چھ دا دا غریبان شپا و رز دا خدای پا عظیم غضب گرفتار نہ دا شپے خوب کئی اور نہ دو رزے ولی خطرہ دا اس پتہ دا کول پکار دی چی دا خطرہ زمین طرف نہ دا او کا خطرہ دا شیعو دا طرف نہ دا ما ورطوی چی سو پورے لوکل شیعہ او لوکل سنیان دی دی طرف نہ اس خطرہ نشتا ما دے امام بارو کے دی سر خبر اکڑی ما دا پارا چنار امام بارو کے دی سر خبر اکڑی دی ز یری گمنا شرنے گمنا سہر گرمی ٹیم کے او دو بزرگان رال ویمون تا سر بزو ما ورتوی چھ موت کا ایک دن معین ہے موت کا ایک دن معین ہے نیند کی اور راتوں بر نہیں آتی دمر خوی اور ازدہ چھ رازی بو زب مڑکے گم نو دغم خوب ولی ٹولش پن رازی قدرت چھ زمان مرگ پا کما طریقہ باندے مقدر کرے دے ما بور برابر ای دا سے دا کا ندا ما بور برابر ای او ٹک با میا غزے ترسائی بے اختیارا اول تا بزا مرش ما پا زندگائی کی دا چا دا مرگ ارادہ ندا کری زمان دا پلار دا قاتل زوئے دے قاری فیاض صاحب سر ما پا مدرسہ کے ڈیرا کرے دے او درے سلور کالا کے بے دے مولا کی منعی دا ٹکے زما پلاری چی پینزڈا زویشتے ہو داغی زوئے داغی نوسے دے قاری صاحب سر ما ڈیرا کرے دے اس بتا سوائے چھے دا بے غیرتا دے ٹھٹ دا کرنا زب بے غیرتا ہے ماں تا سو غیرت یہاں نہیں ہے ٹھٹ شو خبر خلاصا شو زوائم چھے جگڑا با بلکل نکی اس نا یو دو کسانو یو بلبانی ڈازو کو یو امر کو مورتل داولی ویلماتے پا اجرا کے ہوئے پا اجرا کے چھ غلم خورا
ودا خبره د کولو چې د پوجره کې ماته وي خدا پښتانه لګ دې ته سوچ کړي پښتون څه معنا ده پښتون دا معنا ده لکه خر ته داسې رستو نه زور ورکې کنه رستو نه زور ورکې نو هغه د سنبی رستو زور کوي ته مخکې زور ورکوه داسې رستو زور کوي ټیک شو ما ورته وویل چې تا ولې ویشتو دا وی ما ته یې په حجره کې وویل چې غون مه خوره نو مال که ده ویلی وی چې غون وخوره نو بیا به دې نه ویشتې سوچ یې وکړو چې وایي دا خو رښتیا ده نو ما څه جواب کړی وی مال چې ده ویلی چې ته غون مه خوره تا به ویلی وی چې زما دې زهر شي ته یې وخوره بس لسه شوه دې ته پښتون قوم وایي کاش چې زه خو په ډیلي کې پیدا وای خو چې پښتنو کې نه وای پیدا په امبرسر کې پیدا وای خو بیا په اپریدو کې نه وای پیدا تاسو خیال نه لرئ عزیزانو خپلو کې ستاسو سال دی زمون حال بیا وګوره چې زمون اوس یو منځ کې څه چل دی مون طرف نه هیڅ نشته اللهم صل علی محمد وعلى آل محمد اهل بیت رسول شیه منی کنه ټیک ده زما مونځ تر هغې پورې نه کیږي چې سو پورې په اهل بیت رسول ما درود نه وي ویلی مونځ مې نه کیږي نو زما طرف نه خو څه اختلاف نشته کنه ٹھیک ده اوس سارا گن کدھر ہے ہوں اس سارا گن چیتے ہوئے گورا اس ابو بکر عمر عثمان ما سو زل دا اعلان کرے دے چہ دا شیعہ علماء مونگ دے پہ خور دا ملیان دا یوزے کی نہ ہوئی باس بہو کو خبر بہو کو کزہ پدی مطمئن شم چې په ټول کال کې لس ورځې دخل الجنت هلکه که په لسو ورځو یو څلور پنځه سپېړې واړو باندې جنتي نو مونږ خدای ویلي چې ټول کال هم بیړا غرقه شوه په لمونځونو کولو باندې خلاصه شو کوم دا ثابت کی بیا یو ټکی به ورته کوم چې دا جنت په شیعه او حضراتو کې یوازې د غریبو خوښ دی او که د شیعه او د مولیانو د غټانو هم خوښ دی په دې نه پوهېږي د شیعه مولا جنت نه دی خوښ دی نو دی ولې کمیس نه وباسي مشتاقت سے مالا ثابتا کا چھ دے کہ جنت تے ما مطمئن کا تا کمی صبح سے زور سر پرتوگا مباسی نارے تکبیر خبر ہے کن حالا کہ مو گرد جنت پسے کہ یوازی پا کمی سوستلو کی جنت ہی نزور سر طول جامعہ مباسی خدا تا گور ہے خدای ته ګوره دا غریب عوام په کم رنگ کې مونږ د الله په عظیم قهر گرفتار کړي که په سیاست کې نو مونږ د خدای په قهر د عوام اخته کړي یو ملا ولاړو د بیډي ممبرۍ ته بیډي ممبرۍ پېژنې دا د چواریانو جمعداري د چواریانو جمعدار تا بیډي ممبر وایي دې ته ملا ولاړو نو ما تراغه ما ته وای چې زه خو بیډي منبرۍ ته ولاړ یم ما ته څه کوې ویل جی اسلام د پاره ولاړ دی اسلام د پاره نو مالې چې دا اسلام اوس د چواریانو جمعدارۍ ته راغې انا لله و انا الیه دا تا الله شاه بخاري ټکی مې ورته وکړ
कि जुबां पे दीन का है गुल, जुबां पे दीन का है गुल और सर में कुफर का सौदा, जुबां पे दीन का है गुल और सर में कुफर का सौदा, छुपाए जा रहे हैं आजकल बुत आस्तीनों में, कहां इस्लाम तेरी उठ गई वतन से गैरत, कहां इस्लाम तेरी उठ गई वतन से गैरत, बिठाया कुफर को लाकर नबी के हम नशीनों में, वो बुत जिनसे उड़ती नहीं अपनी नाक की मक्खी, वो बुत जिनसे उड़ती नहीं अपनी नाक की मक्खी, खुदा की शान ये भी है खुदा के नुक्ताचीनों में, कहां इस्लाम तेरी उठ गई वतन से गैरत, नमस्ता इस्लाम से शो स्ताद वतन गैरत से शो स्ताद वतन गैरत टोल तो कूची बाजार के अरवरज लुटकीगी, स्ताद वतन हया और ईमान टोल अवरज इसमत फरोशी पर कूची बाजार की आर्मी स्टेडियम के टोल अशपसाल जोड़ी द खजो जोड़ी का नहीं जोड़ी, यो तबलीगी मात हुई नवाज शरीफ ऊटन के रसुल्ला सल्लल्लाहु अलैहि वसल्लम मिसा अगस्ते कसम पकड़ मा वर्त खा आई सब नवा आई सब दाबेदाओ से नामोवा खजे खो दी द पार दी खजे खो वजीर खुराक द पार नहीं दी कदी अगर अखबार की एक लीजिए कौन भूखा मर गया क्या चीज की किल्लत आ गई कोई भूखा मर गया तू भूखी मर जा खुदा तनु भूखी मारे सानू क्यों खुदा भूखी मारे तू भूखी मर जा जमा जीजानो अर्ज में दाओ दल तैयार टके हुआ हो रही चिन्हन द मिलुनो मालिकानो द बुरी निस्तो पसुरो के सुरी बलकड़ी दी चोरो न बुरा नूजी औ उच रोटाए पके मुगी अगर सुरी बनकड़ी या ओरो ने पिंजा जरा किस्म जोड़ कड़ी दी द के ना फैने होता मैने होता टैने मुंगा तो जर रुपए बोरा है वहां बसता राशि जमुन कोर के पटोलो दस्तू ने लगी दिली चोलो बांधे मावे चाओ वजीर आजम साहब चीड़ी को जबा करने से मुल्क की खिदमत नहीं होती और न चीड़ी की जबा करने से किसी का भूख हटता है, हाथियों को जबा करो कि लोग भूखे न मरे। आज आपकी हुकूमत क्लर्कों के पीछे पड़ी हुई है, 2000 क्लर्क को निकालो, क्लास वन और क्लास एक ट्यूबवेल के ऑपरेटरों को निकालो, दीनियात के उस्ताजों को निकालो, क्यों मुल्क टट्टू पे सवार हो अच्छा कह दे उतारो सवार कपड़े उतारो मादा टोल पखर की ना वो बस सवार छी कर उतारो सवार उदाओ चपरासियानो विस्तो बांधी तो मरगाई विस्तो कौम न मरेगी पातियान रहो पर जवा चे द कौम खेट पे वको डकी संडागा ना लाल का दे मल्क ता द गरीबो द दुआगानो जरूरत ते दे कन दे मल्क ता द गरीबो द दुआगानो जरूरत ते नन द गरीबो
कलेजा बांधे तो चढ़े तेरे लग जाए सेक्रेटरी ततले हम दादा 2000 रुपये बीए और एमए वाला लकान पर जूनियर क्लर्क की भर्ती दी दारा तारा उनशु नवे जनरल चिंबालाना साहब असी के कर सी है साढ़ी 2000 रुपए की नौकरी भी चली गई है असी के कर सी है माले जड़ा रहा वस्ता दियो क्लर्क मोर वापस हराला चे मौलाना साहब साढ़ा तो सारा खत्म हो गया है के बन सी तो वजीर आजम साहब इस मुल्क को अगर तहफ़ देना है तो गरीबों की दुआएं ले लें गरीबों के पेट पे छुरे मत फिराए सेक्रेटरिया ने नास्ती यो सेक्रेटरी ने हुई सब निकालो सब निकालो हमारे लिए प्रॉब्लम मत बनाओ मुल्क दे या दा इंसाफ दे मैंडेट द मैंडल्स तो हुई लेकिन मैंडल मां मैंडल द बेनजीर मो वो कनो आम को मैंडल स्वरावा अंजाम सशो खुदा की कसम ये मेरी बातें वजीर आजम तक पहुंचाओ आज सारे मुल्क का मुल्क की मशीनरी यहां खड़ी है पहुंचाओ वल्ला अगर गरीब के आह ने तुमको मारा तो तुम्हारा हशर गुज़श्ता हुकूमतों से बदतर हो बिल्कुल बिल्कुल सही मैंडेट मैंडेट आपको नहीं बचा सकेगा अल्लाह की गिरफ्त जब आएगी अगर जियाउलक को जहाज में टुकड़े टुकड़े कर सकता है तो तुमको भी कर सकता है अरबों खाने वाले जो है वो आजाद फिर रहे हैं अरबों खाने वाले क्या जिन्होंने अरबों के रुपयों पे घोड़े खरीदे थे उसको तो औरत की भी इजाजत है कि जाओ जेल में उसके साथ देख ले खबर आ रही जदे मुल्क लाज सात इलाज खबरदार चंद जमा पर खबर आई यकीन कई खबरदार यो मुला इलेक्शन तो लाड़ू मां और तस्दीक तारीफ आस्था में मेली पाम कव कम असेंबले की चिखजे नास्ती और देर सिमलाई ला मां लाल के जबोर नशम वाले द कौम माल वोट रानी की सियासत के कद मेंबर है तममी कद ओहदे तममी जमा हशर दे अबू जहल सरोश जमा हशर दे अबू जहल सरोशी कजमा पड़ की बदा शौकी चजद द कौम मेंबर शम या जद द कौम वजीर शम फजलियात वफात थे दुआ कसान ज्वंदी दियो सम यो द खार दे और यो द काकाल दे यो लस्कर तेरा पसेराल फजलियात गवर्नर लो चित वजीर शाह तो वजीर शाह तो वजीर शाह तो यो लसम जल में वर्त वाले चे नहीं प्री दे वाले ना मालियाओ करोड़ रुपए रा कई चीज द लंदन बैंक की के दम अभिया वजीर के गम वेल सद पारा माल खोचे वजारत तले रेशम चरता वो पे जलसा की तकरीर कौन खालक वो आ यार ए दउस भी कल वजीर आया कौम नुके कर गए कि इंसान तकरीर तय कर दे तू सी इंज कहंदे के ना शहर दे लोग वो है ना दखार मेंबर ते दे आ वजीरो मा तो वीची असी दउसा के वजीर आके मलिसिच के शक के खुदा दी कसम दिल रस्ते ते तू लंगे नो के अंदर दउस लंगी है आखपन मरगरी तो राजा राजा दे बांधे झोका न लगी चिल्ला और फजलियाक ते हुए ली चीजी सानू तो दउस की अस फजलियाक कहन दे के इस दे माँ पियो थे आफरीन सुबह सारा ती चिकने बदमाश आते एक बिजलीगर मुला बदमाश है उस तो बाद जनरल फजलियाक नु खुदा बख्शे मनु बदमाश कहंदा है
کہ تنے میرے دو وزیراں نو دوس کیے. میں نے کہا میں پاکستانی ہاں، پاکستان دی زمین خدا کدی خراب نہ کرے، لیکن جڑے لوگ پاکستان دی زمین اور پاکستان دے قوم دے دشمن خدا انہاں نو تباہ و برباد کرے، جڑے اپنے پیٹ پال دین اور جنہاں نال غریبوں دے پیٹ دا غم نہیں ہے خدا انہاں نو بھی تباہ و برباد کرے. سنو، واللہ کسی محلے چ کسی گراں وچ اگر ایک آدمی نے بھکھی رات گزار چھوڑیے، اللہ تعالی سارے محلے نو جہنم پیچ سی. ایک رات میں فخریہ کہنا کہ میں نے طالبی دے زمانے چ 10 سال اچ گرم روٹی نہیں کھا دی، 10 سال. یہ اج کل جے جڑے طالب نا یہ غنڈے، یہ نہیں اتھے ٹوپی رکھ کے بس تاسو طالبان گرزے لے کدے چیلی پشان نہیں بدا سے گرزی دوں نہ خانتا جامعہ بم اغسطے اور دا مارکین سادر برا سراو اور سارا روٹائے بم مرچکی سراو خوڑاو بیا بم مدرسے تتلو زمین استاد و مسئولا استاد اگر دمرا لنگرے ساتلے مرچ اس مرچکین پسل روپائی کیلو دی وہ بیڑا ہے غرکش کہ سڑے ہوئی زیادہ غریبہ دو جی مرچکی سا روٹا ہے کن واللہ کے اوپر مرچ سن مرچکی پسل روپائی کیلو انہا للہ و انہا للہ اسے لے وانے ہیں اسے دا ملک لے وانے ہیں زیادہ قوم لے وانے ہیں نما چتا ستوئی چی دیوانا جو کہتے ہو تم مجھ کو سر محفل، دیوانا جو کہتے ہو تم مجھ کو سر محفل، اتنا تو بتا دیجئے میں کس کا ہوں دیوانا، اتنا تو بتا دیجئے. خیر خبر اگدیش ہوئے خبر دے کے وا چھے اہلی شیعہ و حضرات و تزا علی الاعلان ویم علی الاعلان چھے ستاس و زمون منس کی جگڑا چھے دا اغا پسنا پابو بکر عمر او عثمان قدرے من پا کسی شتا بل سے خونی شتا ابو بکر عمر او عثمان معاویہ خیر دے اگر سر براکا جو دے دریو کی خبرہ کو اس گورا ابو بکر صدیق والے ہو زکا چی پیغمبر دا غار سورنا دا غار حران را کشو او کور ترا نو رسے دلے ابو بکر پا مخاور آگئے ورطیل محمد اینا چرتا نرالے وی غار حران کی مات نبوت ملوش وی چی در تاوی وراتوی چھے لا الہ الا اللہ خلق و توائے ابو بکر صدیق وی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پیغمبر ورتوی تا خو سغا گو نکو وی محمد تا مونگ سر وڑو کے لوئی شوے تا دا دنیا پا خبرو کی چر تا دروغ ندی ویلی ند دین پا خبرو کی با دروغ سنگوے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورتا فرمائی انت صدیق انت صدیق تا صدیقی زکا چی زمان پڑھوں بھائی وینا تا ایمان رو دادا ابو بکر سمرا مال و دولت چی پا مکہ کی ددن مالدار سوکنو اغار سے چی عاشق شی پا محمد رسول اللہ قربان کر ترس دس غریب پاتی شو چی دا ببر شرائی لنگی والے لنگ اگا لنگ دا پارا ستنا اتار نو نو دا کیکر پا ازغی اگا سوریا ٹپکڑا دا سی گندلے جبرائیل را گئے اگیم لنگ والے دے پیغمبر تی تپوس کی چی داولی دا لنگ دی والے و سوری دی دا کیکر پا ازغی گندلی وینن دا ابو بکر لنگ دا خدای دمرا فخشوے دے
چه ده طول کائنات ملیکو ته حکم کرے چه تاسم لنگونه ہوا ہے آسمان سارا دا ابو بکر دا تعلق بیا بی بی عائشہ لخت جگر دا ابو بکر آغا پیغمبر تا پا عقد نکاح ور کئی او بیا دا عائشی نکاح کم زی شو وای بزرگان نکاح پا آسمانونو کے شو دا پیغمبر نکاح پاسمانونو کے شو دا دا ابو بکر نور سوانی حدر تو وقت کم دینشم بیانو لے دا گڑای پردائی دا سینا چی تاسوی پناسی زی پناسی رحمتی ناوارے آورتا وی وی علی او عمر ان میں کن کا رتبہ زیادہ ہے علی مرید تھے اور عمر مراد تھے علی مرید تھے اور عمر مراد تھے علی نے خود مرید بن کر اسلام لایا تھا بچپن میں اور عمر کو پیغمبر نے اللہ سے مانگا تھا اللہ سے مانگ اللہم اید الاسلام بی احد العمرین یا اللہ عمر کو مجھے دو دو تو علی مرید تھے اور عمر مراد تھے پھر کہا کہ بی بی خدیجہ کا رتبہ زیادہ ہے یا بی بی عائشہ کا رتبہ زیادہ ہے بی بی خدیجہ کا رتبہ زیادہ ہے اور یا بی بی عائشہ کا رتبہ زیادہ ہے او دا زمون مرگری چی دی دا زمان ٹول اشنائن دی دا کچی بازار شیاغان کلا کلا دیز دا سپیگمون نیسم دیکھو گو رہے یہ مسئلہ پا سنیانو کے خورا شوے دا پا دیکھلو کے چی دا دو اختر و منس کی نکاہ نکی شتاکا نا دا سڑی ندی بس آسے نیغ دی کینی بلکل کمپلیٹ خر دی یو پلا کئی نمگڑی دی نا یو پلا کئی نمگڑی ما پسی براش یہ رجی دا ستائیس رمضان بانی نکاہ دے کل گرا لے چل ولی سی چل دی او دا نکاہ بے پہ وہ اشتمو تڑو نو بیا با دو اختر منس کے خو نکاہ نے کی گی کن امام عمر سر روان شی امام کور دے بمیر دین جمعات شا کور دے بمیر دین جمعات شا نو تو سر والی نکاہ تڑو لازی دادا شیعہ و مذہب دے چھ دا دو اختر و منس کی نکاہ دے بی بی عائشہ سوئی ہوا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاہ دا دو اختر و منس کی شیعہ ہوا بی بی عائشہ سرا دا علی و دا معاویہ سے اب جنگ چھو بی بی عائشہ دا معاویہ مر گرے ہوا ٹک دا اگا عناد مد نظر دوی پزان حرام کری بھی چھے دا دو اختر و منس کی نکاہ بتا رہا کنی دا دو اختر و منس کی نکاہ دا ٹور کال نزیاد سواب دے اس بی بی خدیجہ کا رتبہ زیادہ ہے یا بی بی عائشہ کا رتبہ زیادہ ہے شاہ سے برتت سوئی وہی خدیجہ محمد کی بی بی تھی اور عائشہ نبوت کی بی بی تھی خدیجہ محمد کی بی بی تھی اور عائشہ نبوت کی بیوی تھی خدیجہ کے ساتھ جب نکاح ہو رہا تھا تو اس وقت پیغمبر کی عمر 25 سال تھی ابھی پیغمبری نہیں ملی تھی تو وہ محمد کے نام سے ان کے ساتھ نکاح ہوا تھا اور بی بی عائشہ کے ساتھ جب نکاح ہو رہا تھا تو مدینہ میں پیغمبر بن کے ان کے ساتھ نکاح ہو رہا تھا تو خدیجہ محمد کی بیوی تھی اور عائشہ نبوت کی بیوی تھی
زمان خبر پہ گئی زمان عزیزانو عرض میں داو چو عمر مرادو پیغمبر دا خدای نا گوختے ہو چو دا مرد میدان مال راکا او اغا مرد میدان چی ایمان راو رو دا کعبی پخوا کے ولار دے او تور ہے غیست دا وی واو رو یا احل مکاو که زمان دے یار تا سوک ورنیز دیشو پا دی تورا بستاسو سرونا قلم شی دا کافر و پکور که دا مرو غندی جلا شروع شو چه عمر مسلمان شو دا کفر بیره تبا شو عثمان اللہ دیکھو گوری چه زمان یو لور پتا وادی دا زم بیاد کم خیر دے ستا کو لونا نیشتا زمان یو لور پتا وادی او عمرش او زبلا لور تالا درکم نزب تانا خا خوشالیم نالا ببلا لور درکم کنش کدا سنه دا چه زمان یو لور سر تا ظلم کرے یو زتانا خاپایم نو چه عمرش بلا لور بدرکم دا پیغمبر یو لور پا عثمان وادوا چه وفات شوا فورا پیغمبر بلا لور ورطا پا نکا کرا دا پیغمبر عثمان سره دا تعلق بیا یو سړی راولېږلو پیغمبر سړی راولېږلو چې یا رسول الله ما ته یو من شات پکار دی من شات هغه یو ورشه عثمان ذین نورین ته د هغه د شاتو قافلې راځي چې عدله درکړي سڑے راگا حضرت عثمان تو چھ مات یو من شات پکار دی یو من عثمان چھ سکراشی جی ملا سے من شات راکا راستی چھ خپکی گئی ما چترالیانو پوری خبر را را نمون علاقہ کیو چترالی امام نو آغا دی جمعیش پو خلق و فاتح روڑی وی لکا نن بتا سکڑی کا نا کورنو کے جمعات بگرمی ہے چھا الواپخ کری چھا شربت کری خوری دا ولی اسانین تگی مرشی اسانین بلا خبر رایا دا شوا دا تک یاد لرائی تی خواب گوری چه الیکشن تا زی کینڈیڈیٹ او درو ما الیکشن تا او زی چه غیوام کنا زندہ باد اور یہ کرے گا یہ وہ کرے گا میرے بھائیو اگر میں کامیاب ہوا تو تم سب سونے کے مولے بن جاؤ گے اور تم یہ بن جاؤ گے اور تم یہ بن جاؤ گے اور یہ بن جاؤ گے دسی وہی کہنا ہوئی یعنی آئیو قرآن چودری گدا وہی کہنا ملا چرا پاسی ملا صاحب میرے بھائیو آپ دیکھ لیں گے 15 سال کا نقشہ پلٹا دوں گا اس ملک میں قرآن کا نظام آئے گا تاسو کو قمق الخلق کی لما پا دیا خبر دو کش ٹک شو میں چیزے کے انڈیویٹو دم زان ور تشلو یو دام دے تا سرو مالی چو گھٹا کرے دیکھو گر بل چیزا ما کے انڈیویٹ پاس شی او اس ملے تلال شی بیازا چگی وام کے انڈیویٹ ہم پارام شی خم محل کی کینی خب آرام مزیدار جنگ کلا وزیر شی کلا سی شی کلا ٹک شو منگا امام حسین الیکشن تا پا کربلا کی دی یزید خلاف ادرو لے ٹک شو یزید ظالم ہو دا خدا ہو دا قرآن دشمن ہو او امام حسین پا حق ہو چھ امام حسین شہید شو امام حسین کامیاب شو کنا امام حسین جنت غندی اسملے تلارو یزید جہنم تلارو لمن تا خندل پکار دی کا جڑا پکار دی یہ بیر آزان والی ہے ومن کینڈیڈیٹ کو کامیاب شہر ہے اخو جنت تلارو چاہ ویلی دی چی جنت تلارو پیغمبر ویلی دی سیدہ شباب اہل الجنہ امام حسن و حسین دا جنتیان و دا ظلم و سرداران دی یہ خواب گرئی دا پیمبور سن آموا
تو سنیانو دا مور سنام ہوا بی بی فاطمہ دیکھو گوری دا فتم ستا ہوئی فتم فتم لغت تے عربی کی فتم مور چی بچے دا پیو نمانے کئی دیتا فتم ہوئی سشی تا فتم ہوئی وای شیخا خدا خونے چی شرمی بھی مور چی بچے دا پیو نمانے کئی آغیتا چوئی آغیتا فتم ہوئی پا فاطمی ناما پیغمبر فاطمہ زکایی خدا چی دا قیامت پا وز با دا دوزخ پا خلک ولا رئی او دا پلار یو امتی با دوزخ تا نپرید وای زمونگ دا فاطمی متعلق دا ایمان دے دا حسنین متعلق دا ایمان دے شاد حضرت عثمان تے ورولے گلے دل تکینا دا دو سو خانو قافلہ رالا چی قافلہ رالا نو دے قافلے والا تا قافلے والا تا با حضرت عثمان ہوئی چی دے سڑی تا یو من شاعت ورکا پیغمبر را لے گلے دے من شاعت ورکا قافلے والا ورتا ہوئی چی جی دے اوخ دا پاس دا بار چی دے کہ من شاعت تی کم شو نو یو انڈے سپکو یو درون بیا با پا اوخ بار نٹینگی گی چپ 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 ترو سچ والا ہوئی دیو پینجے منٹا نو ادھر گی خبر اخلاص آدھا پا اوخ با بیا بار نٹینگی گی حضرت عثمان ورتا چوئی ما تا گوری حضرت عثمان ورتا ہوئی چی پا اوخ با چی دل من شاعت ورکو بیا با پا اوخ بار نٹینگی گی ویلی نا ویلی دا تو بار دل ورکا ویلی جی دو اوخ بار با دے اوڑی چنگا چپ دی پولیس والا ارونو تا ویما چی سوک ٹپ پت کئی دا دے ٹوپک پا دے رستو کنے وا وہاں لاتی چارچ پہ کوئی دا دے قابل دی ستنی ندی زستنی شو زمرما بیا با ٹول بار والا ورکا ٹول بار ورکا وی جی ٹول بار با دو اوخ دا سڑے اوڑی چنگا وی دا اوخم والا ورکا اللہ نارے دیکھو گرے دیکھو گرے فاتحہ روپے تا توڑا رستے دا اور پا غریب پہ 150 خرسے پھر نالت ستا سو پا دی مسلمان آئے بانے پھر نالت عثمان اور توئی چی دوخ بار دے اڑے نشی نو دوخ ہم والا ورکا چی بار پہ واشی قافلے والا ور توئی چی جی دوخ دا سی دے چی دپ سی 200 اوخان نور زی که دے دا مخی نلری کی نو بیا دا 200 اوخان نور زی نا ویلی خواه ویلو ویل دا اوخ و دا بار خود سری لما ور کرده دے که دا اوخان دا دنا بغیر نزی دا دا 200 اوخان و قافلہ طولا دتا حوالا کر وی دا ولی وی زما محبوب را لے گلے دے دا دا عثمان ایمان دا دا عثمان ایمان علی تچوئی اسد اللہ حیدر کرار دا شیعو توین اسد اللہ مانا دا خدا زمرے اسد اللہ مانا خدا دا شیر ابو بکر عمر عثمان نو اسد اللہ نی کیا گیا ہے علی نو کیا گیا ہے کہ اسد اللہ خدا دا شیر خدا دے شیر تین خلاف آدمی تے کھاندہ نہیں گا پتہ خبرہ پوئی شیم دا خدای دا زمری درے کسا خلاف تی نو دا خدای دا زمری خوری والی نا ٹک شو معلومی گی دا چی دا خدای دا شیر آغا دوستان بیا حیدر کرار کرار زد دا فرار دے فرار مانا تخت دل او کرار مانا ثابت قدم ادرے دل علی تا کرار زکوئی چی پخپل زندگائی کے دا دشمن پا مقابلہ کے شاکڑے نو امبخ کے بجنگے دو زکا ورتوی حیدر کرار دا آ اہل بیت رسول پا منس کی او دا صحابہ سلاسہ پا منس کے خدا رابطا او دا تعلق بل آخری ٹکے وہ رہی آخری ٹکے
چترالے پاتے دے آخر کے ارتن جو خوب در نوتا آخری ٹکے دا دے چھے حضرت علی خبر رانے رشوہ بدقسمت ہے یہی چپ شے ورکش کوئی ہے کی بیٹھوی آخری خبر ہم بات دا کولا چھے منگا پا شربت پا کیر پا ہوری جو امام حسین خوش آلو نا پا دینی کی جنیش پاوا چترالی تسے بلوے وڑی زیڑی راغلی دیو ممان راغے ولی ملا سے بو گئے ماں نو دے ورطوی چی آغا ورطیل ہو گیا ہے ماں نو دے بیارتو چی آغا ویلو ست تیت تیت کیسا سا چرک خونے ماں چی تیت تیت را تکے ہو گیا ہے ماں دا دم رڈی را روٹھائے پرتا دا لگا روٹھائے را کا نو دے ورطوی چی گردو گردو پا چترالے کے خر تا ہوئی امالان مخ کیا دے لختا اور پسی جماعت نے بار ہوئی ستو چراغے نے مال لگا بدے اور کئی ہو لیکن نا کہ دا حرامیان بیا مختقی گی دیکھو گو رہی علی و بی بی فاطمہ نظر من لے ہو حضرت حسنین دوارا تبی نیولی ہو نظر او من لے ہو چی دوار ہو جی دری رو جی بنی سکا اللہ دوی جوڑ کرل ادوارا اللہ جوڑ کر علی و فاطمہ رو جاؤنی وا ما خام سے قجوری وغیرہ رو جماعتے پیدا کرو بار آواز و شو چد مسکنان یو دو کسان یو رو ٹیرا تپکار دا توڑ رو جماعتے اچت کو یا بیڑو توڑ رو جماعتے بیا سبالے بیا رو جاؤنی وا بیچ رو جماعتیں تیار کو وی یتیمانیو دو کسانیو و نور سنشتا بیا ٹور رو جماعتیں ورکو سبال بیا رو جا بیا ما خام چی رو جماعتیں تیار کو آوازو شو چی اسیرانیو و دو کسیو بیا ٹور رو جماعتیں اچت کو غیلے ورکو چا علی و بی بی فاطمی پت پاسنا خبر راغو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا روٹائے ورکا علا حُبِّهِ سرد دی چدا دوارا ورطا پخپلو ہوگیو او پزانے ایسا روکڑو بلے ورکڑا مسکین لا یتیم لا اسیر لا وستاسو پد اخپل ملکی گوری ماما وچے چال سورشی پی خیٹ آواج چے چال سورشی پی خیٹ آواج چے چال سورشی اگر رضی انن بھائی را گئے ویزد اکتیس نن بیان صدرم دے ڈی سی سیب نمال چٹوالا چے دے دی کوٹا راتا ملاوی گی اور دم را خیٹ آواج ما ورطل دا شل لے چے دا اکتیس نن بیان چے ستا دے خیٹا کے کم ملبد آوال دا خلاسا کا پا دے تنورونو آگے نا پس با بیا دے ڈی سی نگر تزد چٹوالا یو حال جوڑ دے نازیزانو لگ دے گریوان کے سوچو کئی شیعہ مو کئی اور سنیانہ مو کئی چی دا مون سکو حسنین او اہل بیت سنگو او مون سنگئی ابو بکر او عمر عثمان سنگو او مون گا سنگئی عزیزانو ز ستاسو خواخم کا بدیم شن ٹول لاسو چت کئی جزم خواخم کا بدیم پیمان وائی کلمہ موائی اللہ دیتا سو طول پخپل رحمت کے پٹ کی او اللہ دیتا سو طول سرہ دیر خو کی تا سو زمون دے جلسو تا دیر اہمیت ورکو
او اللہ دے تاسو سرا اغم میرا بانیو کی چیز آغا پہلم کیوی واخر دعوانا ان الحمدللہ رب العالمین دعوتا صلا پیخور خار ناصر خان اسلامی کیسٹ ہاؤس بیرون کچہری گیٹ اشرف روڈ سرائے فقیر خان ناصر خان سرا ساتھ ملاوے گی اور ددین علاوہ ددین تقاریب کے سٹ بہمتا صلا ددی دکان نا ترلا سکے دیشی اور خصوصاً دا علماء دیوبند دا تقاریرو کے سٹے قسم پا خدای دے چه زخو گورم اغا اغا خلق بی پردیشو چه کنو خلق سر با موتر رو نو پا موتر کی بی دنانا پردی ور تلا گولی وی چه پا بورکا کم زمون دا زنانا سوکو نگوری چا سر با کتانگا وی پا تانگا کی بی ور تا بارنا پردی لگولی وی چی پردو کے دننم زمون دا خز سوک انو گوری پا بورکا کی دا بی بی فاطمہ چی چوخ کے وفات کے دا دا امام حسن و حسین مور وصیت اوکو چی زما جنازہ با دا وز نو اچتا وی دا چی مرشم زما جنازہ با دشپی اوچتا ہوئی ولی ولی زکا چھ زبا کفن کین خوچ دورازی با پا دے کفن دے سڑو سترگی لگی مچھ زما دے کفن ٹوٹن پر دے سڑے پر آنکے انو گوری دشپی با زما جنازہ اوچتا ہوئی او جنازے دا پاس با دولائی جوا کے او سادر با پیوا چا ہوئی چه زما کفنم زما سر لگی دلے پردے سڑے و نگوری دا سی خدی بسمون پیدا کن دا بی بی فاطمہ واو دا زامنو حسن و حسینو دا کرتو تنو دا کردارو اوز دے زانتا مگو رئی زانتا مگو رو یو بزرگ جمیل پا مخراو نو ڈریور تنوی چی موٹر ورطا ادراو خزا ورسراو او چادری پا سرکڑی وداس مل دے پرش را غسام آئی کسا آئی کسا مل دا سوک دا مل کم مل دا کٹائی صدا چی تا ورسر روانی جی زما کور والا جی شریعتی بورکا خو سر دا چادر ہے تو شریعتی بورکا دوی بو مل روانش روانش جی خدا تو گور الگ گزارا را سراؤ کا معلوم کا مثال کے بدے پیش کو مو چاہتا دے خیم نہ مثال کے بدے پیش کو بزرگ جمیل ہو بے او باس کل کل خل کو تم چیز مندا کمی سونا نہیں دا گور دا سمر لوئی دے زما دا کمیس نو زما گنا ٹول پٹکڑی اوستا سو لنڈکی ہوندی دی نہ زرخ کارش کی نیتا سو نہ مونگا زیادتی ہو ایمان درتا ہے منگ زیاد دا کل کل دے خلق ہوتا ہے ما خلق ہوئی دا سال دے یارا سنگ حکومت دے سنگ پلانے دے ما ہوئی چی خبر ہو رہی دا خدا تقسیم دا دے چی کند ہم جن سے با ہم جن سے پرواز کبوتر با کبوتر باز با باز اللہ تقسیم دا دے چی ہر پیدا شوی تے خپل خپل جوڑا پیدا کرے خریلا خدا اس میڑا نور کئی کور کئی تو خری میڑا سو کی
نمون خر قومی خر برابانی میره رازی واللہ کتا سخو راز ابل اور زلزلہ مولی دا مولی دا سمکار شرے گئے دا خدای دی زور تا مولی دا زما خان پا منز ناس تو نو دا المارے رابان دی دا سر آلی ما دا وقت اللہم صلی علی محمد دا کلمات ویل لڑکی میوی چی جوڑ کار خلاص شو دا خدای دی زور تا مولی دا چی طول پاکستانی پا یو گرچ باندی در تاو خود چی کز دا سی کولیشم نو دا سیم کولیشم کولیشی کنیشی پا نن ایرانو گورا پا دنیا کی طاقتور ملکی آدیگی زکا چی امریکی تی استرگی سریکڑی دی پا ایران کیوں گو رہے دو درے ذرا کسان پا کے مرپ زلزلہ اور سلویخ ذرو نہ زیاد زخمیان دی پا یو برچ دا دنیا طول طاقتوں نہ بموجودی اور غرب بشی چی دا چت بدر باندی راش پس چی منگ سوا کنیتو تڑو نو آقا رضی و یو مولاو پا مانده ولارو چرا زلزله شو یو تخته دو مساله پا زیخ نل تا دی بار جماعت که یو ولارو پا مانده ولارو دا سچه الحمدلله رب العالمین و گرچ اگو یا اللہ خیر پا مانده کی چه غوال نو مال که یا اللہ خیری ولی خیر ده الکا خدای نه خیر غوخته ده کن اینه دی خواه گو رایی کلا کلا اغا خلی چی پا عمر کی دا خدای ناما نالی پا عمر کی دا سی گرچ دی دنیا لور کی چی دا اغا خلی نم دا خیر تکی ایزی نو کلا کلا خدای پاک زان بی اختیار پا سری یاد کی دا سی دا کنه دا بی اختیار ہے کی یاد کی چی تب سی یاد لرے زما زور گرتا نگا مانی زما قوت در تنه ده مانو زده سیم کولش اوز خوب هم دا یقین راغلی چی پی او قوم دا سی عذاب هم راغلی چی دا آبادی دا خار سرا دا زمکی اوچه تشوا دا دی خار آبادی دا دا سرا دا زمکی اوچه تشوا چی اسمان لعورا سولا نو بیارا اولتا کرا نو چی پلان دی راتلا خلق تلان دے عبادی پی دا پاسا بس قدرتی خخم شو خدای دا سی کولی شو کنی شو نگورا دا بل زور صفت مکوئی نا بل زور منی دا تمام زورونا دا غد زور پا مخ کیس دی کا زور دے دا غد کا حسن دے دا غد کا کمال دے دا غد کا قوت دے دا غد بلنا سوک دی تو دنیا کی چاہوئی جزا داغو پا مخ کے زوان شیطان شپگلا کا کالا خدای تسجدے لگولے وی یو ٹکے ہو کو چزا خدای وی دا زدی زمان پا مخ کی ولی ہوئی کالا انا وی دا انا دی ولی ہوئی فخرج من غافا انکا رجیم ان علیک لعنتی لا یوم الدین اوزا زمان در رحمتنونا تر قیامتا پوری ملانا تکڑے دا زدی ولی ہوئے منت شئی چی من بوئی چی زد زب خدای قسم کلپ بارناستیم سپی تیر شی نزا رکی ویم چی خدای تپوئی گی چی دا سپی مانا خدے دا سپی مانا خدے ذکر چی دی سپی ار چمر گودا پا دنیا کی کری نو دا دی حساب بطور سارا نکے او ما سارا با دستر گو دا قطو حسابم کے نو دا سپی مانا خد دم مونگ نخد حضرت عمر با تیر دو ونا کی عمر ناستنو دیر پا شوق ناستو دا سی ورطاو کتا
نہ مرغ تو افسوس کاش چستا پذے مارگ سب غمناستے سمر ان میں چوکھڑے اللہ بے در سر حساب طرف طرف حساب ہم کی گی نو خدا چزدہ مارگ ہے خبر ہے کچھ انسان نہ زما عزیزانو حضرت حسین بی بی فاطم دا بری زینب تا وصیت کی چی پخپل اختیار سطر مات نکی کبی اختیار بے سطر کریش ہوئی نو دا غیب خدا اجر در کی او کب پخپل اختیار دے سطر مات کو دا غیب خدا سزا در کی عزیزانو باقی بیان با بلی جمعی تشی او دے پورے در تغیم چی دا دو خبرو خیالو ساتے یو د کورونو د پردو ډېر خیال وساتئ عمر لا به تباه شي عمر لا کمه ښځه چې ستا نه مني چې زه بورکه نه پسروم او بې بورکې به نه ګرځما طلاق والا ورکا په ټکی یو دوه درې کا او د دې سټ نه ونیسا او د کوسې نه بار وغورځوا د بی بی نہ خز سرا چستا آخرت تباہ کی گی اگیلا طلاق ور کول فرض دی اس بتا سکان بچ خز تھی